جي ناظرين هن وقت اسان موجود آهيون پکو ڀرسان ڳوٺ الهه ڏنو تنيو ۾ جتي نائين ڪلاس جو شاگرد عورتاڻي آواز تي هرکجي اغوا ٿي ويو ان کي 13 ڏينهن گذري ويا آهن پر اڄ ڏينهن تائين هو بازياب نه ٿي سگهيو آهي هنن جي گهر ۾ ڪهرام متل آهي انهن جي والدين سان ڳالهه ٻولهه ڪنداسين ته انهن جو ان بابت ڇا چوڻ آهي. 30 لک رپيا ڪيش ۽ ٻه تولا سون آئون سائين کي چوان ٻه بوسڪي وڳا، ٻه راڊو گهڙيون، ٻه هوپو فونيون، پوتيون ڪندين به ٺيڪ، نه ڪندين ته ٻڌاء اهو ها يا نه، نه ته اسان جاٿي چوندين تاٿي پوتو ڪنداسين پر تنهنجي پٽ کي منهن ۾ گوليون هڻي ماري تو وٽ پوتو ڪرائينداسين. قمبر ضلعي ۾ چئو، لاڙڪاڻي ضلعي ۾ چئو، ڪاٿي به چئو. مان چيم بابا خدايا مان سان رحم ڪيو بابا مان مسڪين آهيان مان هڪڙو چنگچيء ڊرائيور آهيان منهنجي ڪائي به اوقات اهميت ناهي مان کي نه پئسن ڏيڻ جي ايتري اهميت آهي جو مان ٻچڙو آزاد ڪرائي سگهان. منهنجو ننڍڙو آ منهنجو يڪو وڃي ڦاٽي اڄ تيرهون ڏينهن اٿس چوڏهون ائين وٺي ويا آهن اسان غريب ڪاڏانهن آڻيون پيء اهو آ بس ائين ڄڻ حيوان اچي ويا ماء بيمار پئي آ خدا واسطي اسان جي مهرباني ڪن مدد ڪيو قرآن جي واسطي. 13 ڏينهن گذري ويا آهن ته معنيٰ اغوا ٿي ويو آ سمڌي هاڻي انهن کان بعد ۾ معنيٰ پنجن ڇهن ڏينهن کان بعد ۾ معنيٰ ڀونگو گهرين 50 لک سمڌي هاڻي اهو ئي آ ته اسان جي گذارش آ جيڪي به آفيسر آهن انهن سان گذارش آ مهرباني ڪري اسان جو ڇوڪرو واپسي کپي. هن جي والدين، هن جي ڀائرن ۽ هن جي ٻارڙن جو اهو ئي چوڻ هيو ته اسان جو جيڪو ڀاء آ، جيڪو پٽ آ، اهو جيڪو اسان جو جلد کان جلد اسان کي بازياب ڪرائي ڏنو وڃي نه ته اسان ٻي صورت ۾ سڄي سنڌ ۾ قرآن شريف جيڪو آ سو کڻي گهمائينداسي. ڪئميرا مين ذوالفقار مغيري سان گڏ Abdul Waheed Meho, Awami Awaz T V news, Pakho. Visit ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.